منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، گرديو جي ڪمل قدمن ۾ سر جهڪايان ٿو. توهان سڀني پيارن واسطي، سڄي وشو واسطي آسيس پنان ٿو. توهان سڀن جي، توهان مان هڪ هڪ جي چرنن ۾ سر جهڪايان ٿو. هن توهان جي داس واسطي دعا پنان ٿو. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، گرديو ساڌو واسواڻي اسان کي اها هڪ سکيا وري وري پئي ڏني ته سنت ستپرک پرڀوء جا پيارا فقط ڀارت ۾ پيدا ڪيئن ٿيا آهن. پياري پرڀوء پنهنجا پيغمبر، سنت، ستپرک، پنهنجا پيارا هڪ هڪ ديس ۾، هڪ هڪ ڌرم ۾، هڪ هڪ صديء ۾ موڪليا آهن ۽ گرديو اسان کي سيکاريو ته اهي سڀ سنت هڪ ڀائپيء، هڪ ڪٽنب جا آهن. They belong to one brotherhood, one family. اسان کي گهرجي ته اسين سڀني سنتن جي چرنن ۾ سر جهڪايون، سندن آسيس پايون. هڪ سنت شري عيسيٰ، 2000 ورهيه اڳ سندس جنم ٿئي ٿو. ولايت جي ملڪن ۾ کيس ڪوٺين جيزس، پر سندس نالو سندس ٻوليء ۾ ڪوٺيندا هئا جوشوا، جيسوا. ماتا کيس چوندي هئي، منهنجا ٻالڪ جيسو، جوشي، تنهنجي اکين ۾ الائي ڪهڙو اسرار پيو چمڪي. تون ننڍڙو ٻالڪ آهين. مون کي وري وري ڊپ ٿيندو آهي، اهڙو وقت نه اچي جو تون مون کي ڇڏي وڃين. تون مون سان هجج هميشه هميشه. ننڍي هوندي کان وٺي شري عيسيٰ هڪ نرالو ٻالڪ. وري وري ڏسو ڪنهن سانتيڪي ڪنڊ ۾ ويٺو آهي. سندس چپ پيا چرن، سندس اکيون بند، پر بند اکين سان الائي ڪهڙا درشن ويٺو ڪري، ويٺو ڪري. ماتا پڇي ٿي منهنجا ٻالڪ، تون هيترو وقت سانت ۾ گذارين ٿو، تنهنجون اکيون بند آهن، تون ڇا پيو ڏسين؟ ٻالڪ عيسيٰ چوي ٿو امي، مان اهي درشن پيو ڏسان، جي اکرن ۾ مان توکي ٻڌائي سگهندس ڪين. مان وري وري پيو سمجهان، مون کي پري کان پري کان ڪي آواز پيا سڏين، پيا چون، جيسوا، جيسوا، تون اسان وٽ اچ، تون اسان وٽ اچ. تنهنجي دل اندر جي سوال اٿن پيا، تن سوالن جا جواب اسين توکي ڏيون. امي، پوء تون مون کي موڪل ڏيندينء ته مان وڃان انهن وٽ، جي مون کي پيا سڏين، پيا سڏين، پيا سڏين. عيسيٰ جو پتا واڍو هو، واڍي جو ڪم ڪندو هو. هي ننڍڙو ٻالڪ پنهنجي پتا کان واڍي جو ڪم سکي ٿو. پتا جي دڪان تي وڃي پتا سان گڏ ويهندو هو. ۽ فرنيچر ۽ شيون ڪاٺ جون ٺاهيندو هو. الائي ڇا هوندو هو انهن شين ۾. جيڪي به هن ٻالڪ شيون ٺاهيون، انهن ۾ ڪا ڇڪڻ جي شڪتي، There was a magnetism، ڇڪڻ جي شڪتي هوندي هئي. گراهڪ ايندا هئا، پڇندا هئا، هي ڪنهن ٺاهيون آهن؟ جڏهن کين خبر پوندي هئي ته اهي هن ننڍڙي ٻالڪ ٺاهيون آهن، هن جي پتا کي چوندا هئا، تو جيڪي شيون ٺاهيون آهن، سي تون پاڻ وٽ رک، اسان کي اهي شيون ڏي، جي هن ٻالڪ ٺاهيون آهن، انهن مان الائي ڪهڙيون ڌارائون، الائي ڪهڙيون وائبريشنز پيون اچن. هن پياري جي دڪان تي وري وري ايندا هئا ڪي ڀارت مان. اهي اچي هن سان ڳالهيون ڪندا هئا. کيس چوندا هئا، 500 ورهيه اڳ اسان جي ڀارت ديس ۾ هڪ پرڀوء جو پيارو هڪ ست پرک آيو. هي ٻالڪ پڇندو هو، سندس نالو ڪهڙو؟ هي لوڪ چوندا ها، ان جو نالو گوتم ٻڌ، ديا ۽ پريم جو اوتار هو. اچي اسان جي ملڪ کي هڪ نئون پيغام ڏنائين، هڪ نئون وايو منڊل پيدا ڪيائين. هن ٻالڪ شري عيشا جي دل اندر پياس اتپن ٿئي ٿي ته مان ڀارت ۾ وڃان، وڃي اهو ديس ڏسان، جنهن ديس ۾ گوتم ٻڌ جنم ورتو، وڃي ان جي زندگيء جو ڪجهه اڀياس ڪريان ۽ ان جي سکيا بابت ڪجهه سڻان. وقت اچي ٿو، جڏهن هي پيارو رٽڻ تي نڪري ٿو. ايجپٽ ۾ وڃي ٿو، ٽبيٽ ۾ وڃي ٿو، پوء ڀارت ۾ اچي ٿو، ڀارت جي رشين جي چرنن ۾ اچي ويهي ٿو، انهن جي سکيا سڻي ٿو. ٽيهن ورهين جو آهي جڏهن وري موٽي اچي ٿو پنهنجي ديس جيروسلم ۾. اچي لوڪن کي اها ئي سکيا ڏئي ٿو، جا سکيا هن ڀارت جي رشين کان گرهڻ ڪئي. I and my father are one. Be ye perfect as your father in heaven is perfect. پنهنجي لوڪن کي چوي ٿو، هڪ ئي سچو خزانو اٿو، ٻيا سڀ خزانا جيڪي توهين ڏسو ٿا، اهي سڀ فاني آهن، نه اسان سان اهي هلندا، نه اسين انهن سان هونداسين. وقت ايندو، اسان جي هٿن مان کسڪي ويندا. ڏسو، کن ۾ راجائون ڪنگال ٿي ويندا آهن. سڄو خزانو سندن هٿ مان کسڪي وڃي، کسڪي وڃي يا اهي انهن جي وچ مان کسڪي ويندا. سڏ اچي ٿو، سڀ مال ملڪيت ڇڏي اسين اڳتي هلون ٿا. اهي خزانا بيڪار آهن. سچو خزانو آهي پرڀوء لاء پيار، پرڀوء لاء پيار، پرڀوء لاء پيار. پرڀوء لاء پيار دل جي اندر کوليو. پرڀوء کان پيار جي بخشيش توهين گهري وٺو. ڏي، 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 اسان کي ڏي. اسان کي ڏي اي ڏاتار. پرم پدارٿ پرم پدارٿ ڪمل قدمن لاء ڏي تون پيار. گهري وٺون پرڀوء جي چرنن ۾ بکاري ٿي وڃي بيهون. ان ڪري دين ٿيون مسڪين ٿيون. ڪيڏي به وديا اسان کي هجي، ڪيڏي به سونهن اسان کي هجي. ڪيڏو به مال ملڪيت اسان کي هجي، پرڀوء جي در تي بکاري ٿي وڃي بيهون، دين مسڪين ٿي وڃي بيهون ۽ پرڀوء کان اهو پرم پدارٿ گهري وٺون، اهو پرم پدارٿ جنهن جو نالو آهي پيار هي پيار، پيار هي پيار، پيار هي پيار. پيار کان مٿي ٻيو هن سنسار ۾ ڇا آهي؟ شل اسين به پيار ۾ رڱجي وڃون، رڱجي وڃون، رڱجي وڃون. اوم برهم ڪرپا هي ڪيولم، ڪرشن ڪرپا هي ڪيولم، گرو ڪرپا هي ڪيولم. اوم شانتي شانتي شانتي.